السلام عليكم شيخ زليم، نتمنى تكونوا بخير. الخير غادي نزيد نضيف لكم واحد تمرين اخر في حصه المراجعه ديال هذا الدرس هذا الاول، اللي هو لاريتميتيك دون ان، وكاين اللي تيسمي ايضا لونسومبل ان اي نوسيون دو باز اون اريتميتيك. داكوغ، اذا ان شاء الله في هذا الفيديو بطبيعه الحال الرياضيات ديال الجذع المشترك، يعني مسلك دولي. دونك في هذا الفيديو ان شاء الله غادي نحاول نطرق لاباريتي فوالا، مي ايسونسييلمون في هذا الفيديو غادي نحاول نبين كيفاش نبين واحد العدد راه ملتيبل ديال لوتر داكور، او بيان كيفاش نبين واحد العدد راه ديفيز ان اوتر نومبر داكور. دونك شير زليف غادي تتبع معايا باش ان شاء الله تستافدوا كاع لي كيسيون، كاع داكشي اللي كاين في هذا الفيديو راه مهم، وفي الغالب غادي تلقاوه ان شاء الله في لي دوفوار سورفي. دونك نبداو على بركه الله ليكزيرسيس الاول. دونك ريبونس كيسيون 1، اتيدي لا باريتي دو 2 بلس 5 اي 4 ان بلس 8. هاي لي دوني عم عطينا اليوم، قال لي نزيد واحد الحاجه هنا في لو دوني بالنسبه لهاد ان اللي تتبان لنا في لي دوني افيك ان ابارتيان n. Très bien. Utilisez la parité de 2n plus 5 et 4n plus 8. La parité. On a dit que l'IA ou achat de nombre ou pair ou impair. Ça veut dire que Zogi là, a de très Zogi. 2n plus 5 et 4. Donc, 2n plus 5. D'accord? Pardon. Donc, la parité de 2n plus 5. Ada c'est un nombre pair, Ada c'est un nombre impair. Pair plus impair, ça donne quoi? Ça donne un nombre impair. Tu ne peux pas te répondre. On a 2n pair et 5 impair, alors ce nombre il est impair. Directement. Tu ne peux pas te répondre. On a 2n plus 5. Nous savons que de pair plus impair, c'est qu'on a impair, donc quelqu'un a dans la forme. Il y a 2k plus 1. Donc tu peux le faire. C'est pas sur cette forme. Je vais te dire que tu as 1, 5. شو ندير هاديك 5؟ نقدر نكتب هي 4 بلس 1، ومن بعد هنا نفاكتوريزي ب 2 باش تولي عندي هاد لافورم، غتولي 2 فاكتور 1 بلس 2 بلس 1. هاد 1 بلس 2 نقدر نعوضها ب 4، دونك 2 ك زايد 1، حيتو دونك افيك بيان تيل كو هاد ك شناهي، خاصني نقول شناهي ك، راه هي هاد ليكسبرسيون هادي 1 بلس 2، وكي داير هاد ليكسبرسيون راه ابارتيان ان. Donc, d'ailleurs, nous avons dit que c'est là. Alors, quoi? 2n plus 5 et 1 paire. On a fait le word arafna 1 paire. Maintenant, nous avons la parité. Dialège? Dialège. 4n plus 8. هذا راه بير، علاش؟ لان بير فوا شي اونتيير توجو بير، اي بير بلس بير سي بير، اذا بويسكو هذا بير، دونك نقدر نجاوب بهذه الطريقة، اون 4 ان اي بير، 8 اي بير، الوغ 4 ان بلس 8 اي بير، فوالا، الجومة الكافية باش نجاوب، إلا بغينا نجاوبو بطريقة أخرى ممكن نجاوب بهذا الشكل هذا، حنا عارفين هذا يخرج بير، دونك خاص تخرج ليا لا فورم دو كا، دونك شنو تندير؟ اون 4 ان plus 8, on factorise 2, tout le monde a 2n plus 4, on va dire que c'est 2k, on va dire que 2k, tel que, on va dire que l'expression est 2n plus 4, et 2n plus 4, ça appartient à n. Alors, 4n plus 8, mais là, est pair. D'accord ? غادي نحاول نكمل وناخذ ورقه اخرى داكور باش يبقى ليكزيرسيس قدامنا. غادي نمشي دابا للكيسيون 2. في كيسيون 2 شنو طالبين مني؟ طالبين مني ان كالكول ا. شنو عندنا فيها؟ نكتبو ا، هي فين هي؟ هي تتبان لي هنا، هي فين هي؟ ا ايكال 8n بلس 3 fois moins a à la puissance 2n plus 5 plus quoi? 8n plus 15 à la puissance 4n plus 8. Très bien. Nous allons calculer. Si vous voulez calculer, ça veut dire que l'arrière est une valeur numérique. Il n'y a pas de n dans cette expression.
دونك انا شنو تيبان عندنا هو حل برودوي. حنا عندنا برودوي واحد على التعبير مضروب في موان زان على بويسونس دوزيام بلوس 5. حنا تنعرفو موان زان اس اي عدد، اما تتكون النتيجة موان زان ولا تتكون ان. تتكون موان زان الا كان ليكسبوزون هذا امبير، الا كان الاس امبير، وتتكون ان الا كان هذا ليكسبوزون كامبير. اذا هنا باش نسامبليفي هذه وحتى هذه هنا راه باردون عندنا انا كاين عندنا واحد موان زان هو لي اب على بويسونس فوالا 4 ان بلس 8 شارزيري راه ليكسبوزون ديال موان زان. دونك عندنا هاد ليكسبريسيون فوا موان زان على بويسونس 4 ان بلس 8 داكوغ. هنا نضيفو واحد موان زان فوالا ما نتعبتش ليكزيرسيس راه دايرها هاك داكوغ تخي بيان. دونك شنو عندي؟ عندي هاد ليكسبريسيون مضروبة في موان زان على بويسونس 4 ان بلس plus 8. Très bien. Et d'un accent simple, il y a de moins 1 à la puissance 2n plus 5. On simplifie à de moins 1 à la puissance 4n plus 8. Il y a de l'exposant, il y a de moins 1. Il y a de l'exposant, il y a de moins 1. Et on a déjà 2n plus 5. Déjà, on a la parité. Alors, il y a de 2n plus 5, il y a de 4n plus 8. Alors, moi, je n'ai pas de question. Question de l'oule. Il y a un père ou il y a un père. Donc, il y a un père, un père. هادي راه بينا ديجا في السؤال الاول بينا امبير ولي موان زان على بويسونس واحد العدد اللي هو امبير. دونك الريزولتا شنو غتبقى؟ غتبقى موان زان. دونك 8 ان نخلوها هي بلس 3 فوا موان زان بلس 8 ان بلس 15. هادشي كامل فاش موان زان على بويسونس 4 ان بلس 8. هادي كنا بينا في الكيستيون 1 ديجا بينا راه بير. Donc moins 1 à la puissance واحد nombre les paires, ça donne quoi? Ça donne 1. Donc il y a une expression fois 1. Fois 1. Donc on dit justification. Car on va dire paire, on va dire impaire. Donc c'est bien, d'après question 1, on va juste des parenthèses, on va dire l'arsène. On va dire qu'on faut. Cette expression, on va dire moins 1. تعبير كله غادي تبدل الاشاره ديالو، ديما تنضربو في ناقص وعاد كلشي تي اولا دير ديفلوبمون موان زان فوا 8 ان سي موان 8 ان موان زان فوا 3 سي موان 3 اللي عجبك. هاد التعبير الا ضربنا في واحد تيبقى نفسو. دونك 8 ان بلس 15 بعد هادي مشات مع هادي شنو غتبقى ليا؟ غتبقى ليا موان 3 بلس 15 سي 12. دونك اني كالكوليت درت الكالكول ديال ار لقيت الريزولتا سي 12 ساليت داكوغ. تخي بيان. Voilà, donc troisième question. Montrez que B est multiple de 21. Fino B. B word. On a. B égale quoi? 7 fois 6 fois 7 fois 10. Je nous gagne. B est multiple de 21. B est un peu plus simple. Je vais vous dire que B est 21 fois chez Adad. Je vais vous dire que il a bien un B est 21 fois Adad. Je vais vous dire que c'est لانه هاد الكتابة شنو تفعل؟ عندنا بي راه ملتيب ديال 21. دونك انا خصني من بي عاطيني ليكسبريسيون ديالها. اذا هاد 21 خصني نخرجها من هنايا. منين نجيب هاد 21؟ 21 كنتذكر راه هي 7 في 3. ديجا عندي 7 هنا خصنا واحد 3 هنايا. غنفكك هاد 6 شنو غتولي عندي؟ 2 فوا 3 فوا 7 ونخلي هاديك 10. هاني 21 بانت ليا. هادي فوا هادي 21. دونك نقدر نبدا بها هي الأولى. شي يبقى ليا 2 و 10 هي فوا 2 فوا 10. ماشي بالضروره نمشي نحسب انا هادشي، نقدر نجي نكتب 21 فوا كا و كا راه هي هادي ديريكتومون. بغيت تحسب 2 فوا 10 هي 20 ودير كا راه هي ماشي مشكل. انا نقدر مادام هنا هاد العدد هذا ماشي عدد كبير وداك الشيء نقدر ندير هاك 21 فوا 2 فوا 10 سي كوا سي 20. دونك شنو بينت؟ بينت ان بي ايكال 21 في واحد النومبغ اللي هو كا. هنا كا في هاد الحاله راه هو 20. دونك بلا ما دير كا كتساوي 20 ديريكتومون هنايا الوغ بي اي ملتيبل دو 21. علاش؟ لان بي كتساوي 21 في واحد لونتي سي تو. الامور هي سالات. اون باس على كاتخيام كيستيون. كاتخيام كيستيون شنو عندنا فيه؟ مونترون كو 7 divise D. خصني نفهم شنو تعني هاد 7 divise D. ملي تيقول لي شي عدد divise D سافدير هاد D سي تان multiple دو 7. سافدير D سي تان multiple دو 7. أو لوغ بيان سافدير D إي ديفيزيبل باغ 7. داكوغ؟
انا عندي 7 ديفيز دي، يعني تعني ان دي ملتيبل دو 7. شو تعني دي ملتيبل دو 7؟ هو ان دي تساوي 7 فوا شي عدد. اذا انا خصني نمشي نبين ان دي كتساوي 7 فوا واحد كا، واحد لونتي ناتورال. الى بينت هذا رجع في السؤال، نمشي بعدا للدي. فين هي الدي؟ ها هي الدي، فين هي؟ غادي نكتبها داكوغ، اللي هي 4 فوا 3 على بويسونس 1 بلوس 2 موان 3 على بويسونس ان. انا باش نبين ان الدي تتكتب سو سيت فورم، شنو هاد لا فورم كيفاش تيبان لينا؟ في تيبان على شكل برودو ياك، وهنا تلاحظ ان الدي اللي معطيه لنا في لي دوني فيها سوستراكسيون. باش ندوز من سوستراكسيون برودوي، هنا تنستعملوا لا فاكتوريزاسيون. شنو هي الفاكتوريزاسيون؟ هو نحول واحد سوستراكسيون ولا واحد اديسيون نحولها سو فورم دان برودوي. دونك انا نفكر ندير فاكتوريزاسيون. فاكتوريزاسيون هي تري كلير، 4 fois 3 à la puissance 1 plus 2, c'est la puissance de la décomposition. Donc, tu vois, il y a 3 au carré fois 3 à la puissance 1. Il a drabné la différence. Il y a 3 ou je mets 1 plus 2 et il est fini. Donc, il y a dit, donc, c'est pas l'échec. Moins 3 à la puissance 1. Et par la suite, 3 à la puissance 2, c'est quoi? 6, 9. 9 fois 4, c'est 36. On a fait 3 à la puissance 1. Moins 3 à la puissance n. D'abord, facteur commun à 3 à la puissance n. On a dit 1 fois 3 à la puissance n. Donc, il y a un facteur de 3n. Je vais pas dire 36. On a pas dire 1. Facteur 3 à la puissance n. 36 moins 1, c'est 35 fois 3 à la puissance n. On a fini par une seule. Par une seule, le résultat. Dire pas que c'est 7 fois 4. Mais je vais chercher 7. في شي عدد، دونك خصني نخرج 7 من هنايا، 7 نقدر نخرجها منها 35، شنو هي 35؟ راه هي 7 فوا 5، 7 فوا 5 و 3 على بويسونس 1 غادي تخليها، ومن بعد هادي كاملة غادي نسميها كا، 7 كا، تيل كو، كا شناهي؟ كا راه هي هاد البخودوي 5 فوا 3 على بويسونس 1، و هاد البخودوي راه أبارتيان 1، علاش؟ لأن هذا أونتي و هذا أونتي، أونتي فوا أونتي، سا دون توجور أونتي، ألوغ. Alors, D est un multiple de 7, ça veut dire 7 divise D. Autant qu'on joue tout à l'heure. Donc, chers élèves, tu connais le chef, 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 tu